Salam alaikum. Une séance 4, suite du TP qu'on a commencé. On a vu la somme, la moyenne, on a utilisé la fonction NP et le rang. On a les plages fixes. On a parlé des plages fixes. On peut fixer les lignes. Aussi, on peut fixer les colonnes. Et un tel exemple qu'on doit fixer les colonnes, on va dire, là, je peux fixer ligne et colonne. Par exemple, ici, je peux faire comme ça, $, je fixe la colonne N et la ligne 3. Ici, je fixe la colonne N et la ligne 12. Et j'ai fixé la plage N3, N12. Si je la copie et je la colle, ça ne change pas. Ça reste fixe. Je peux la copier pour tous les autres. تعطيني نفس الريزلت. On va passer. بالنسبة للقرار شناه غادي نعاود. On utilise la fonction si. Si j'écris égal si, vérifie si une condition est respectée et renvoie une valeur. Si le résultat d'une condition n'est pas vérifié, il est faux, elle renvoie une autre valeur. Ici, quel est le test logique? Si le test logique est vrai, c'est ça qu'il va faire. Si le test logique est faux, c'est la deuxième. Et nous allons voir le test logique. C'est quoi? Si la moyenne, la moyenne supérieure ou égale, ou l'intérieur inférieur, inférieur strictement à 10, point virgule, qu'est-ce qu'il va écrire? Bien sûr, il a quand même de المعدل قبل العشرة يكرر. Et je ferme. Si N3 صار من 10 هذيك ليا يكرر point virgule. Sinon, point virgule. Sinon, qu'est-ce qu'il va écrire? Il va écrire ينتقل. ينتقل. Et je ferme les guillemets et je ferme la parenthèse. Et si N3 est supérieur à 10, il a qu'entouré. هتكتب لي هادشي الأول لحداها point virgule لحداها. Si N3 n'est pas inférieur, supérieur ou égal à 10, de même هادي فوق هتكتب لي هادي. هذا عنده 14, c'est bien. Je vais copier pour tous les autres. Et là, je n'ai pas besoin de fixer la plage parce que je veux que chaque fois, je ne pas fixer N, le test. Je veux que chaque fois, il incrémente N5, N6 على 7. C'est bien. Donc غندوزو للميزة. الميزة نحطو واحد الطابلو ديالنا نقولو مثلا إلى عندو النقطة قل من 10 معدل زعما تاعو قل من 10 غادي نكتبو ليه فابل. كان المعدل ديالو بين 10 و 14 غنديرو ليه باسابل. كان المعدل ديالو بين 14 و 18 غنكتبو ليه بيان. بين 14 و 16 بيان. كان ولا 18 كان المعدل ديالو بين 18 و 20 غنكتبو ليه تري بيان. إذن هنا بغينا نديرو سي، ولكن هنا سي غتولي سي وسط من سي وسط من سي، تيسماو لي فونكسيون امبريكي. إذن جو في كومونسي égal si نبدل اللغة si le test
يعني لا مويان، غنقولو صغر من 10. بوان فيرغول غيجي ليا غنكتبهم فونسي، كتب ليا فابل. بوان فيرغول اش غنقول ليه؟ نقول ليه باسابل ولا شي حاجه؟ لا، باقي خاصني ندير دي تيست اخرين. غادي نعاود ندخل هنا اون اوتر فونكسيون سي، يعني اش الا كانت هادي فري ها اللي دير ليا، كانت فو عاود شوف واحد السي بغيت ندير تيست اخر، بغيت نحصر هذيك لا فالور، نفتح القوس لا مويان نيت. إذن الا كانت فو هادي اذا كبر من 10، اذا غادي نشوف النقطه عندي كبر من 10، غادي نحصرها عاوتاني نقول صغر من 14 inférieur à 14. Point virgule. Qu'est-ce qu'il va faire? Il va faire passable. Point virgule. عاوتاني بقاو ليا النقاط من 14 حتى ل 20 حتى هما باقي بغيت نقسمهم ياك. إذن غندير سي اخرى، زعما هادي فوق صيفطتني لهادي، وهادي لقيتها فوق بتصيفطني لهادي. سي افتح القوس المعدل ديالي اللي هو ان 3، هاد المرة نقول ليه انفيريور ا 18. ما نكثروش بزاف، تقدر دير نتايا واحد الميزات تاعك باينين، حنا بغينا نحصرو غير في هادشي. بوان فيرغول ملي تكون النقطة بين 14 و 18 غنزيد ليه بيان. بوان فيرغول إذن بقات ليا النقطة بين 18 و 20 بلا ما نعاود نحصر. انا بركة عليا بغيت نحبس غير هنا في هذا الميزان اللي عنده من 18 حتى ل 20. إذن ملي تتكون نعاود نشوف، ملي تتكون هادي فغي غيدير فابل، ملي تتكون فوق تيدخل لهنا تيشوفها واش صغر من 14. الا كانت عاوتاني هادي فغي تيدير باسابل، كانت فوق تيعاود يشوفها واش صغر من 18، يعني بين 18 و 14. إذن الا كانت سي بيان، ما كانتش يعني غتكون كبر من 18 بيان سيغ لا نوت ما تتفوتش 20، غنقول ليه تخي بيان. ونسد الكيمي ونشوف شحال من بارونتيز عندي اوفرونت، واحد جوج ثلاثة. غنسد وردو البال راه تيدير لا كولور تاع كل بارونتيز. إذن هادي دازت، نسد سدة أخرى، هادي حمراء تاعت هادي، نسد سدة أخرى تاعت لافان إي جو في أونتخي. إذن هذا عنده 14 فوق 14 بيان. شوفو الآخرين، هذا عنده 14 بيان، هذا عنده نقطة قلب 10 فابل، هذا عنده حتى هي بين 14 و 18 بيان. ما عندناش هنا تخي بيان. نمشي مثلا هذا نزيد ليه شوية النقاط، نعطيه بون نوت باش يجيب ليا تخي بيان، نعطيه هنايا 20 سي بيان. عطاني بين 18 سي تخي بيان، سوا سي بيان. إذن هنا راه لا غيرت النقاط هنايا في هادو، غيرت راه تيتغير المجموع، تغير المعدل، تغير الرتبة، يتغير القرار، يتغير حتى الميزة. غنديروها في لافان تنكملو لو طابلو ديالنا. اي ميرسي.